الله بڪل شيء محيط اهراڻي اهڄاڻ، سڀ ۾ پنهون پاڻ، ڪونهي ٻيو ٻروچڙي. ڪرهل ڪاري رات، سگهو پوندي سڃ ۾، نڪي لڇندين، نڪي ڪڇندين، نه هڻندين ڪا لات، جيڪي وڻ چناهئي وات، سي اوڳاڇيندين هلي اڳتي. سهڻا ماڻهو سوڙها اچو، سرتيا وڃو نه سري، ڇو ته نه الفاظ ڪڍندا اگهاڙي، نه ڪندا ٻي بات بري، انهن جي آ اتري، جنهن کون عقل وارا ويا عالي شعر چوي. پٿر پاڻيء ۾ وجهي چڏ تون 600 سال، هڏ نه هلي تنهنجو توڙي جر پيارينس جال، بيوقوف آدمي آهي ان جي مثال، اهي احوال ٻڌ تون ڪيرت شاهه ڪنڀير چئي. ڪڍي ڇڏ ڪان ڪمان مان يا تنديء واري تاء، هيٺائين ٿي هيٺ هل ته لڳئي نه ڪوسي واء، کنڀي نيندئي خاڪ مٽيء ۾ پوء پوندوئي سڌ سماء، نادر کي ڪيڏو ناز هيو هيو جيڪو شاهن شاهه، پويون ڏيئي پساهه هتئون هٿ ڇنڊيون هليو ويو. پيارا دوستو ته هي هڪ عاقلاڻي ۽ سمجهاڻي جو بيت آ ته ڪيل وعدا خدا سان وساري نه ڇڏ حياتي اجائي گذاري نه ڇڏ خدا احسان ڪري توکي انسان ڪيو آ اشرفت المخلوقات چئي توتي وڏو احسان ڪيو آ حق ڏي نه هميشه تو ڌيان ڪيو آ پنهنجو پاڻ کي تو پريشان ڪيو آ اهو ڪلر سندو ڪوٽ اساري نه ڇڏ ڪيل وعدا خدا سان وساري نه ڇڏ حياتي اجائي گذاري نه ڇڏ. عرضا ته ڇو آئين هتي ڇا ڪرڻو آ توکي مري نيٺ ويندين آخر مرڻو آ توکي حساب لاء اهو ڪتاب پيش ڪرڻو آ توکي اهو اکر دل تان ڌڪاري نه ڇڏ ڪيل وعدا خدا سان وساري نه ڇڏ حياتي اجائي گذاري نه ڇڏ خدا احسان ڪري توکي انشان ڪيو آ اشرفت المخلوقات چئي توتي وڏو احسان ڪيو آ حق ڏي نه هميشه تو ڌيان ڪيو آ پنهنجو پاڻ کي پريشان ڪيو آ اهو ڪلر سندو ڪوٽ اساري نه ڇڏ ڪيل وعدا خدا سان وساري نه ڇڏ حياتي اجائي گذاري نه ڇڏ صحيح مال يتيمن جو کائڻ نه گهرجي آيل بدلان عزت کي آزائڻ نه گهرجي ڏئي ڦوڪ فتني کي وڌائڻ نه گهرجي پاڙيسريء کي پيارا ستائڻ نه گهرجي مانيء کان سوا مهمان کي اٿاري نه ڇڏ ڪيل وعدا خدا سان وساري نه ڇڏ حياتي اجائي گذاري نه ڇڏ. رڇن ۽ ڪتن جو تون ٿو شوقين سڏائين، ڀولا ۽ باندر تون ٿو وڙهائين. رک بازي اهڙي جنهن ۾ عزت رهي سديائين، کٽيل بازي ابليس اڳيان هارائي نه ڇڏ. ڪيل وعدا خدا سان وساري نه ڇڏ، حياتي اجائي گذاري نه ڇڏ، حياتي اجائي گذاري نه ڇڏ. جمن جوفي ۾ وڃايو عمر ساري ٿي، ٻڌاء اڄ تائين پيو پلي ۾ ڇا لغاري ٿي، ڇڏي شرارت جو پاسو ڪرڻي توبه زاري ٿي، اهي محبوب اچي مالڪ ٿيندئي جنهن جي اميد ساري ٿي، ڏسي حديث رسول جي مٺا منهن ٽاري نه ڇڏ، ڪيل وعدا خدا سان وساري نه ڇڏ، حياتي اجائي گذاري نه ڇڏ، حياتي اجائي گذاري نه ڇڏ. السلام عليڪم.